السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا بكم على قناة الجديد. لا تنسوا الاشتراك، تفعيل الجرس، ترك تعليق محفز لنا لليوم 20 في شهر رمضان لسنة 2024. طبعا اليوم هو راح نعطيكم نبذة على بيكس، الشريحة القديمة في موبيليس، رائعة جدا. دوكا راح نسيو ناكتيفو 3000 في موبيليس بيكس. اوكي، نتوجه إلى لوحة المفاتيح، نقوم بكتابة نجمة 600 dièse ثم نتصل. تظهر لنا هذه القائمة. أنا سوف أختار الإنترنت فقط، سوف نشاهد عروض الإنترنت في شريحة بيكس. طبعا كما ترون لدي الفيسبوك والواتساب 300 ميجا 24 ساعة، 24 ساعة عندك فيسبوك وواتساب، عندك 300 ميجا في 24 ساعة، 30 دينار، 3000 فرنك. دوكا نكتيفو هذا العرض ونشوف. اوكي، تم activage هذا العرض. دوكا تفعلت عندنا خاصية ال connexion لمدة 24 ساعة. هاو ال message خاوتي كما راكم تشوفوا، عندنا 24 ساعة 300 ميجا لمدة 24 ساعة، فيسبوك واتساب. والسلام عليكم.